أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام علیکم. جنت اور جہنم اس موضوع پہ بیان فرما رہے ہیں حضرت مولانا محمد عبدالستار صاحب تونسی رحمۃ اللہ علیہ. یہ بیان انہوں نے ڈیرہ غازی خان میں کیا تھا, تو آئیے ہم سب مل کر ان کا یہ بیان سنتے ہیں. برادران اسلام, محترم المقام, واجب الاحترام, بزرگو, دوستو, بھائیو تے عزیزو, دعا کرو کہ اللہ تعالی اس عاجز کو کلمات حق کا بیان کرن دی توفیق عطا فرماوے. اللہ تعالی تمام مسلمانوں کو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا سچا غلام بناوے. اللہ تعالی تمام مسلمانوں کو پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی شریعت طیبہ تے عمل دی توفیق عطا فرماوے. اللہ تعالی تمام مسلمانوں کو پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دی محبت, اطاعت, خلفائے راشدین, مہاجرین, انصار, پاک پیغمبر دی جماعت, صحابہ کرام دی محبت, اتباع تے پیروی نصیب فرماوے. میرے دوستو, قرآن مجید اللہ دی آخری تے معتبر کتاب ہے. او مسائل جنہیں دا انسان دی زندگی دے نال خصوصی تعلق ہا, انسان واسطے بھلائی تے بہتری ہائی, اللہ پاک نے او مسئلے اپنی کتاب مقدس بیان کر دیتن. اگر کوئی بندہ قرآن مجید کو نہ پڑھے, قرآن دا معنی مطلب نہ سمجھے, یہ انسان دا قصور ہے, اللہ دے قرآن دا قصور نہیں ہے. قرآن مجید نے مومن تے مسلمان کو ایک دفعہ نہیں, دس دفعہ نہیں, بیس مرتبہ نہیں, پچاس دفعہ نہیں, کئی سو دفعہ اللہ پاک نے قرآن مقدس دے اندر مومن کو نماز دا حکم کیتے. میرے دروازے تے آؤ, میں خدا دے دروازے تے گردن جھکاؤ. میرے دوستو, نماز افضل ترین عبادت ہے, نماز بہترین عبادت ہے, نماز دین دا ستون ہے. میدان قیامت دے اندر
جرا عمل چو سب کنے پہلے سوال تھی سی نماز دا ہو سی پھر باقی عبادات دا ہو سی ساڈے چو ہر بندہ مرد بی بی نماز دا التزام اہتمام کرے اے فرض خدا دا حق اے اللہ دا آرڈر تے امر اے لیکن افسوس اے ہے بندے ای فرض دے اندر بڑی کوتاہی کر رہے اویں لوگے نے دعوے پڑے ہیں اساں عاشق رسول ہیں مومن تے مسلمان ہیں عاشق رسول ہے مومن تے مسلمان او بندہ ہے جرا خدا تے دروازے تے آ کے گردن جھکیں دے امام الانبیاء دی سنت تے عمل کریں دے بیٹھے رات کی تقریر کا جو بھوگ ہونے جو بندے کو نیند آئی جو ہونے تو جینے جاگتے بندے بیٹھے رہن میرے دوستو جتنے حضرات تشریف فرما ہو میرے نال وعدہ کر کے ونجو جب تک زمین تے زندہ راسو نماز پڑھن دی کوشش کرے سو ایویں رمضان شریف دا روزہ فرض اے ادا کرن دی کوشش کرو مالدار دتے زکات فرض اے سال دے بعد دیوے صاحب جہداد زندگی دے اندر ایک دفعہ حج فرض بندہ ادا کرے تے روزانہ ایک سپارہ قرآن مقدس دا تلاوت کرو تے قرآن تارا شفیع بن سی لیکن قرآن مجید سارے گھریں وچ موجود ہے بندے پڑھتے کوئی نہیں اخبار دلچسپی نال پڑھدن ڈائجسٹ تے ناول دلچسپی نال پڑھدن لا ریب تے سچی کتاب جگ گھر ٹکائے سی ایندی پرواہ بندے کوئی نہیں کریں دے یاد رکھو میدان قیامت دے اندر کئی بندے ہی قرآن دی شفاعت نال بہشت پے سن کئی بندے ہی قرآن دی مخالفت نال دوزخ وچ ہوئے سن کہ قرآن قیامت دے میدان وچ بلینا کھڑا ہو سی
ਅੱਲਾਹ ਪਾਕ ਦੀ ਕੁਵਤ ਗੋਯਾਈ ਅਤਾ ਕਰੇ ਸੀ, ਇਹ ਬੁਲੇ ਸੀ। ਔਰ ਸਿਫਾਰਿਸ਼ ਕਰੇ ਸੀ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਕੁਰਾਨ ਦੀ ਬਾਤ ਮਨਜ਼ੂਰ ਤੇ ਮਕਬੂਲ ਕਰੇ ਸੀ, ਬੰਦੇ ਦੀ ਮਗਫਰਤ ਕਰਦੇ ਸੀ। ਇਹਦੇ ਨਾਲ ਜਾਰੀ ਲਾਓ, ਰੋਜ਼ਾਨਾ ਇੱਕ ਸਿਪਾਰਾ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦਾ ਤਿਲਾਵਤ ਕਰੋ, ਮਹੀਨੇ ਦੇ 30 ਦਿਹਾੜੇ ਮੁੱਕਣ, ਤੁਹਾਡੇ 30 ਸਿਪਾਰੇ ਕੁਰਾਨ ਦੇ ਮੁੱਕਣ, ਸਾਲ ਦੇ 12 ਮਹੀਨੇ ਖਤਮ ਥੀਵਨ, ਤੁਹਾਡੇ 12 ਖਤਮ ਕੁਰਾਨ ਦੇ ਪੂਰੇ ਥੀਵਨ। ਅਗਰ ਇਹ ਦੌਰਾਨ ਮੌਤ ਆ ਗਈ, ਸਿੱਧੇ ਜੰਨਤ ਜਿਵੇਂ ਸੋ ਸਿਪਾਰਾ ਤੁਸੀਂ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦੇ, ਅੱਧਾ ਸਿਪਾਰਾ ਚ ਪੜੋ, ਅੱਧਾ ਪਾਰਾ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦੇ, ਇੱਕ ਪਾ ਚ ਪੜੋ, ਪਾ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦੇ, ਰਕੂ ਚ ਪੜੋ। ਅਗਰ ਮਸਰੂਫੀਅਤ ਜ਼ਿਆਦੀਏ ਬਹਿ ਨਹੀਂ ਸਕਦੇ, ਰਕੂ ਵੀ ਨਹੀਂ ਪੜ ਸਕਦੇ, ਜਿਹੜਾ ਸੂਰਤਾਂ ਤੁਹਾ ਕੋ ਜ਼ਬਾਨੀ ਯਾਦ ਨ, ਉਹਨੇ ਕੋਈ ਇੱਕ ਦਫਾ ਦਿੱਲੀ ਫੇਰਾ ਦਿਓ ਚਾ, ਅੱਲਾਹ ਦੀ ਕਸਮ ਏ ਕੱਲ ਮੈਦਾਨ ਕਿਆਮਤ ਦੇ ਅੰਦਰ ਇਹ ਸੂਰਤਾਂ ਤੁਹਾਡੀ ਸ਼ਫਾਤ ਕਰੇ ਸਨ, ਤੁਹਾ ਕੋ ਜੰਨਤ ਤੇ ਬਹਿਸ਼ਤੀ ਪਹੁੰਚ ਗਏ ਸਨ। ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੇ ਸੋ ਔਰ ਨਮਾਜ਼ ਦਾ ਇਲਤਜ਼ਾਮ ਇਹਤਮਾਮ ਕਰੋ, ਪਹਿਲੇ ਦੇ ਬੰਦੇ ਮਸਜਿਦ ਆਉਂਦੇ ਨਹੀਂ, ਜਿਹੜੇ ਆਉਂਦੇ ਉਹ ਵੀ ਬੇਪਰਵਾਹੀ ਨਾਲ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਕੇ ਲੱਗੇ ਵੇਨਣ, ਜਿਸਮ ਸਾਡਾ ਮਸੀਤ ਚ ਹੁੰਦੇ, ਦਿਲ ਦਿਮਾਗ ਸਾਡਾ ਮਸਜਿਦ ਚ ਨਹੀਂ ਹੁੰਦਾ, ਖੁਦਾ ਦੀ ਤਰਫ਼ ਮੁਤਵਜੇ ਨਹੀਂ ਹੁੰਦਾ। ਇਸ ਵਾਸਤੇ ਕਈ ਬੰਦੇ ਰਕਾਤਾਂ ਭੁੱਲ ਵੇਂਦਨ, ਅਲਹਮਦ ਸ਼ਰੀਫ ਪੜ੍ਹਨਾ, ਅਤਹਿਆਤ ਖੜਾ ਪੜ੍ਹਦੇ, ਅਤਹਿਆਤ ਤੇ ਬੈਠੇ ਅਲਹਮਦ ਬੈਠਾ ਪੜ੍ਹਦੇ, ਰਕੂ ਸਹੀ ਨਹੀਂ ਸੀ ਕੀਤਾ, ਸਜਦਾ ਸਹੀ ਨਹੀਂ ਸੀ ਕੀਤਾ, ਕੌਮਾ ਸਹੀ ਨਹੀਂ ਸੀ ਕੀਤਾ, ਸਲਾਮ ਫੇਰਾ ਬਾਹਰ ਨਿਕਲ ਗਏ, ਖਿਆਲ ਆਏ ਮੈਂ ਤਾਂ ਨਮਾਜ਼ ਗਲਤ ਪੜ੍ਹੀਏ, ਵਲਾ ਪੜ੍ਹਾਂ, ਸੁਚੇਂਦੇ ਸੋਚ ਕੇ ਫੈਸਲਾ ਕਰਦੇ, ਆਦੇ ਅੱਛਾ ਇੱਕੋ ਤੋਂ ਜੁਲਣ ਦੇ, ਆਪੇ ਮੈਂ ਵੀ ਠੀਕ ਚੱਪੜ ਸਾਂ। ਇਹ ਨਮਾਜ਼ ਕਿਆਮਤ ਚ ਫਾਇਦਾ ਲੱਗੇ, ਉਹ ਤਾਂ ਕੁਰਾਨ ਚ ਐਲਾਨ ਥੀ ਗਏ। 18ਵਾਂ ਸਿਪਾਰਾ ਏ ਮੁੰਡ ਤੇ ਇਬਤਦਾ ਏ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਇਥੋਕ ਨੇ ਬਹਿਸ਼ਤੀ ਤੇ ਜੰਤੀ ਲੋਕ ਸਿਫਤਾਂ ਬਿਆਨ ਕੀਤੇ ਜੋ ਮੇਰੀ ਬਾਰਗਾਹ ਵਿਚ ਕਿਹੜੇ ਬੰਦੇ ਕਾਮਯਾਬ ਥੀ ਸਨ,
ਅਗਰ ਤੁਹਾਡੀ ਤਵੱਜੋ ਹੈ ਤਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਅਰਜ਼ ਕਰ ਦਿੰਦਾ, ਤਵੱਜੋ ਕੀਤੀ ਬੈਠੇ ਹੋ। ਪਹਿਲੇ ਪਹਿਲੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਦ ਅਫਲਹ ਅਲ-ਮੂਮਿਨੂਨ ਅੱਲਜ਼ੀਨਾ ਹੁਮ ਫੀ ਸਲਾਤਿਹਿਮ ਖਾਸ਼ਿਊਨ। ਪੱਕੀ ਗੱਲ ਏ ਉਹ ਮੋਮਿਨ ਕਾਮਯਾਬ ਹਨ ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ਾਂ ਖੁਸ਼ੂ ਨਾਲ ਪੜ੍ਹਦਨ, ਨਮਾਜ਼ਾਂ ਖੁਦੂ ਨਾਲ ਪੜ੍ਹਦਨ, ਨਮਾਜ਼ਾਂ ਆਜੀ ਨਾਲ ਪੜ੍ਹਦਨ, ਨਮਾਜ਼ਾਂ ਇਨਕਿਸਾਰੀ ਨਾਲ ਪੜ੍ਹਦਨ। ਬੇਨਮਾਜ਼ ਮੋਮਿਨ ਕਾਮਯਾਬ ਨਾ, ਬੇਪਰਵਾਹੀ ਦੇ ਨਾਲ ਨਮਾਜ਼ਾਂ ਪੜ੍ਹਨ ਵਾਲੇ ਕਾਮਯਾਬ ਨਾ। ਉਹ ਮੋਮਿਨ ਕਾਮਯਾਬ ਹਨ ਜਿਹੜੇ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਆਨੰਦ ਖੁਸ਼ੂ ਤੇ ਖੁਦੂ ਨਾਲ ਗਰਦਨ ਝੁਕੇ ਨੇ, ਨਮਾਜ਼ ਅਦਾ ਕਰਨ ਕਾਮਯਾਬ ਬੰਦੇ ਹਨ। ਮਸਜਿਦ ਹੀ ਜਾਏ, ਜਿਸਮ ਹਾਜ਼ਰ, ਦਿਲ ਹਾਜ਼ਰ, ਦਿਮਾਗ ਹਾਜ਼ਰ, ਅੱਲਾਹ ਦੀ ਤਰਫ ਮੁਤਵਜੇ ਥੀ ਕਿ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦਾ ਖੜੇ, ਅੱਲਾਹ ਪਾਕ ਫਰਮਾਏ ਇਹ ਕਾਮਯਾਬ ਮੋਮਿਨ ਏ। ਇਹ ਸਿਪਾਰਿਆਂ ਦਾ ਪਹਿਲਾ ਮਸਲਾ ਕਿਹੜੀ ਸ਼ਾਇਦ ਬਾਰੇ ਹੈ? ਨਮਾਜ਼। ਆਖੋ ਨਾ ਨਮਾਜ਼। ਅਗੋ ਦੂਜੀ ਬਾਤ ਜਿਹੜੀ ਇਹ ਸਿਪਾਰੇ ਦੀ ਦੂਜੀ ਬਾਤ ਏ, ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਮਾਹੌਲ ਉਹਦੇ ਖਿਲਾਫ਼। ਤੁਸਾਂ ਸੋ ਕਿਵੇਂ? ਅੱਗੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਦੂਸਰੀ ਗੱਲ ਬਿਆਨ ਕੀਤੀ, ਫਰਮਾਨ ਲੋਗੋ ਵੱਲਦੀਨਹੁਮ ਅਨਿ ਲਗਵੇ ਮੋਰਦੂਨ। ਉਹ ਮੋਮਿਨ ਕਾਮਯਾਬ ਹਨ ਜਿਹੜੇ ਨਿਕੰਮੀ ਬਾਤ ਕਰੇ, ਏਰਾਦ ਕਰੇ ਨਲ, ਗਲਤ ਬਾਤ ਨਹੀਂ ਕਰੇ ਨੇ, ਬੇਫਾਇਦਾ ਗੱਲ ਨਹੀਂ ਕਰੇ ਨੇ, ਬੇਹੂਦਾ ਬਾਤ ਨਹੀਂ ਕਰੇ ਨੇ, ਜਾਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਰੇ ਨੇ, ਫਜ਼ੂਲ ਗੱਲਾਂ ਨਹੀਂ ਕਰੇਂਦੇ। ਅਗਰ ਕੋਈ ਬੰਦਾ ਫਜ਼ੂਲ ਗੱਲਾਂ ਕਰਨਾ ਹੋਵੇ, ਮੂਮਿਨ ਕਰੇ ਇਰਾਦ ਕਰੇਂਦੇ, ਮੂੰਹ ਚਾ ਫਿਰੇਂਦੇ। ਅੱਲਾ ਦਾ ਐਲਾਨ ਆਇਆ, ਜਿਹੜੇ ਲੋਕ ਨਿਕੰਮੀ ਬਾਤ ਕਰੇ ਇਰਾਦ ਕਰੇਂਦੇ, ਕਾਮਰਾਨ ਤੇ ਕਾਮਯਾਬ ਲੋਕ ਹਨ। ਲੇਕਿਨ ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਮੁਸਲਮਾਨ ਰਾਤ ਨੂੰ ਚੌਕੇ ਨੂੰ ਤੇ ਡੇਰੇ ਨੂੰ ਤੇ ਬੱਟਮ ਰਹਿੰਦੇ, ਤਾਸ਼ ਦੀ ਬਾਜ਼ੀ ਖੇਲਦੇ, ਟੀਵੀ ਦੇ ਡਰਾਮੇ ਦੇਖਦੇ, ਲਗਵੀਆਤ ਤੇ ਫਜ਼ੂਲ ਗੱਲਾਂ ਵਿੱਚ ਵਕਤ ਗੁਜ਼ਰਨ ਨੂੰ ਸੁਬਹ ਦੀ ਨਮਾਜ਼ ਦੀ ਨਸੀਬ ਨਹੀਂ ਹੁੰਦੀ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮ ਮੁਸਲਮਾਨ ਹੋ, ਅੱਲਾ ਦਾ ਕੁਰਾਨ ਸ਼ਾਵਾ ਗੋਈ ਤੇ ਫਜ਼ੂਲ ਗੱਲਾਂ ਕਿਹੜਾ ਰੁਕੇਂਦਾ? ਕਿਤਨਾ ਗੱਲਾਂ ਆ ਗਏ ਦੋ। ਅਗੋ ਤੀਜੀ ਬਾਤ ਜਿਹੜੀ ਸਿਪਾਰੇ ਦੀ ਤੀਜੀ ਬਾਤ ਏ, ਸਾਡੇ ਪਾਕਿਸਤਾਨ ਦੇ ਕਈ ਬੰਦੇ ਉਹਦੇ ਖਿਲਾਫ ਹਨ। ਤੁਸਾਂ ਸੋ ਕਿਵੇਂ? ਅੱਗੇ ਅੱਲਾ ਪਾਕ ਨੇ ਤੀਸਰੀ ਗੱਲ ਬਿਆਨ ਕੀਤੀ, ਫਰਮਾਨ ਲੋਗੋ ਵੱਲਦੀਨਹੁਮ ਲਿਜ਼ਕਾਤਿ ਫਾਇਲੂਨ। ਉਹ ਮੋਮਿਨ ਕਾਮਯਾਬ ਹਨ ਜਿਹੜੇ ਜ਼ਕਾਤ ਦੇਣ, ਸੋਨੇ ਤੇ ਚਾਂਦੀ ਵਿੱਚੋਂ, ਮਾਲ ਤੇ ਜਾਇਦਾਦ ਵਿੱਚੋਂ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਨ, ਜ਼ਮੀਨੀ ਪੈਦਾਵਾਰ ਚੋ ਉਸਰ ਅਦਾ ਕਰਨ। ਅੱਲਾ ਦਾ ਐਲਾਨ ਆਇਆ, ਜੋ ਲੋਕ ਜ਼ਕਾਤ ਅਦਾ ਕਰਨ ਕਾਮਯਾਬ ਲੋਕ ਹਨ। ਕੁਰਾਨ ਆਦੇ ਜ਼ਕਾਤ ਦਿਓ, ਬੰਦਿਆ ਦਾ ਨਫਾ ਨਾ ਦਿਓ। ਕੁਰਾਨ ਦੀ ਨਫਸ ਕਤੀ ਦੀ ਮੁਖਾਲਫਤ ਕਰਨ ਨਾਲ ਈਮਾਨ ਬੰਦੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਰਹਿੰਦਾ।
اللہ تعالیٰ ایسے لوگوں کے نسا کو بچاو. یہ کتنا گلا آ گیا. اگے چوتھی بات, اگے اللہ پاک نے چوتھی گل بیان کی تھی, فرمند لوگو والذین ہم لے فروجہم حافظون الا علی الواجہم او ما ملکت ایمانہم فانہم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون. او مومن کامیاب جڑے اپنے شرمگاہ دی حفاظت کرن, بے حیائی نہیں کرن, برائی نہیں کرن, زنا نہیں کرن, بیگانی عزت برباد نہیں کرن, حد کن تجاوز تعدی تے زیادتی نہیں کرن, بلکہ اپنے ادواج دے حقوق ادا کرن. اگے اللہ پاک نے اور مسئلہ بیان کیتا, فرمند لوگو والذین ہم لے امانات و عہد راہون. او مومن کامیاب جڑے امانت دار امانتی خیانت نہیں کریں, اپنے دوست تک نہیں کھانے, بدیانتی نہیں کریں, امانت رو واپس کریں, عہد راہون زبان کرن, سچی کرن, وعدہ کرن, پورا کرن, گل کرن, صحیح کرن, وعدہ کرن, وفا کرن. تگ اللہ پاک نے اور مسئلہ بیان کیتا, فرمایا والذین هم علی صلواتهم یحافظون. او مومن کامیاب جڑے محافظ نماز, نماز دی پابندی کرن, نماز نو صحیح طریقے تے ادا کرن, نماز ٹائم نو تے ادا کرن, نماز دی حفاظت کرن. جا مولا جنہ لوگاں دے اندر, جنہ مومناں دے اندر, جنہ عورتاں دے اندر, جنہ مرداں دے اندر اے صفتاں موجود ہیں, تنوں تے کیا انعام کرے سے, کیا احسان کرے سے. اگے اللہ پاک نے انعام بیان کیتا, نتیجہ بیان کیتا, فرمن لوگو اولئک هم الوارثون الذین یرثون الفردوس هم فیہا خالدون. اے او لوگ جڑے بہشت دے وارث ہیں, اے او لوگ جڑے جنت دے وارث ہیں, اے او لوگ جڑے کامیاب لوگ ہیں. ماں خدا انہاں نوں میدان قیامت دے اندر جنت عطا کرے سا, بہشت عطا کرے سا, ہمیشہ راسن ایک کامیاب لوگ ہیں. شان رسالت زندہ باد, شان صحابہ زندہ باد, نعرہ تکبیر اللہ اکبر. تو تسان جتنے حضرات تشریف فرما ہو, ایک دس بارہ آیات پکا کے ونجو تے عمل شروع کرو, اللہ دی قسم ہے سارا جلسہ کامیاب ہے. میں ملک دے اندر روز تقریر کرنا, میرا اور کوئی کم نہیں, میں یا ملک دی تبلیغ کرنا. کل میں تقریر کیتی ہے مگڑوٹھے, اج میں تقریر کیتی ہے ڈیرہ غازی خان شہر دے اندر, مسجد پیارے والی دے اندر. اتھو سفر کر کے میں تساں حضرات تک پہنچا, وقت انشاءاللہ کل میں سفر کر کے ملتان ویسا, ملتان دے پروبری تقریر ہے, اتھا میں انشاءاللہ ون کرے سا. وقت میں ضلع جنگ ویسا, وقت میں ڈیرہ اسماعیل خان بکھر ویسا,
بکھر دا دورہ کر کے انشاءاللہ تعالی میں عید تے گھر والا سا کہ روز میں یا تقریر کرنا تبلیغ کرنا پروگرام سارا ایو ہے جو امت نبی دی کلمہ نبی دا پڑھے سارے بندے اسا خدا تے پاک نبی دے دروازے تے آ کے زندگی قرآن و سنت دے مطابق بنا کے موت دے بعد اللہ دے سامنے ونیوں کامیاب تے سرخرو تھی پو ہدایت وہ رب دے اختیار بندے دے ہتھ وچ نہیں تے نال تساں پکائی ونیو بہشت ہک نہیں جنت ہک نہیں جنت دے کئی طبقے ہن کئی جنات ہن تقریباً وڈے اٹھ جنات ہن کتنے جنت الماوا دار السلام دار المقام دار الخلد جنت النعیم جنت الفردوس جنت العدن یہ سات جنات اللہ پاک نے بندے دی رہائش تے سکونت واسطے تیار کیتے ہیں جتا بندے ٹکے پہ ہو سن انہیں جنات جو ہک جنت ایسی ہے جتا بندے دی رہائش تے سکونت نہ ہو سی اللہ تعالی مومنین کو سڑے سی مومنین کو بھلے سی اپنا دیدار تے زیارت کروے سی جنات دا تمام نعمتاں مومن کو بھلوے سی یہ دعا کرو میدان قیامت دے اندر شالا تساں تے میں وی اون جماعت وچ کھڑے ہوں جے کو اللہ پاک اپنا دیدار تے زیارت کیا کرویندا ہوئے لیکن بندے کون ہو سن یہ نمازی ہو سن روزے دار ہو سن یہ حاجی ہو سن قرآن دے قاری حافظ ہو سن یہ او لوگ ہو سن جنہاں دا دنیا دے اندر قرآن سنت تے عمل ہو سی جنہاں دا عمل قرآن سنت تے کوئی نہ ہو سی او یہ نعمت کنے محروم ہو سن میرے دوستو بزرگو بھراگو عزیزو میں تساں کنے درخواست کرنا سارے بندے رب دے دروازے تے آؤ سارے بندے رب دے دروازے تے گردن جھکاؤ عقید عمل قرآن سنت دے مطابق بنا گھنو کامیاب ہو اگر عقید عمل قرآن سنت دے مطابق نہیں قبر تے قیامت جو بندے دی کامیابی نہیں کریں کریں بندے آتے ہیں آپ کو تسلی دیون واسطے میاں خدا پیدا جو کیتے آپ بخشے سی
آپ نہیں بخشیں دا تسا تسلی رکھو اگر آپ بخشیں دا ایک لکھ تے 24,000 پیغمبر اللہ پاک نے دنیا وچ کیوں بھیجن عقیدے عمل صحیح کرن دی ضرورت نہ آئی تا کتاباں خدا کیوں بھیجن نبی تبلیغ کیوں کیتیے وڈی کتاب زبور آئی تورات آئی انجیل آئی قرآن آیا انہیں کتابیں نے آون دی ضرورت نہ آئی بھیجن دی ضرورت نہ آئی اے شیطان سا کو کوڑ پکوائی کھڑے عقیدے دا خیال نہ کر عمل دا خیال نہ کر آپے بخشیج ویسے نال پکائی ونجو اے دنیا دار العمل لے قیامت دا میدان اے دار الجزا اے جتھا ون کے نتیجہ نکلنے تے قیامت دی پہلی پوڑی قبر اے وڈی قیامت دا علم تا اللہ کو اے جو کڑا قائم تھی سی میرے دوستو جرا بندہ دنیا میں جو مر رہا زمین دفن ہو رہا او انہیں سمجھے جو میرے تے قیامت قائم تھی گئی ہے جو عذاب قبر ای قبر شروع تھی ویندے جتا تسا مردے دفنا کے آندے ہو بلکہ کڑیں کڑیں اللہ تعالی عبرت واسطے قبر دے حالات میں نیک لوگوں کو دکھا بھی دین دے حالات بیداری چی دکھا دین دے حالات خوابی چی دکھا دین دے او کان دے رہے میں ہی کتاب پڑھے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ خواب وچ دے دے پئے ہن نیند وچ دے دے پئے ہن میں میدان بدر چوں گزر رہا نال قبرستان موجود ہے آدن میں قبرستان کو پار کر کے کراس کر کے باہر نکلیا میں کو کئی بندے پیچھے آواز دیتی ہے عبداللہ پاک پیغمبر دا صحابی میں کو پیاس ہے میں تسا میں کو اللہ واسطے پانی پلا ایک دفعہ آواز آئیے وقت دوجی دفعہ آواز آئیے عبداللہ میں تسا ہاں میں کو اللہ واسطے پانی پلا حضرت عبداللہ فرمندن میں رک گیا میں پچھ دوتے مڑ کے دیکھا ایک بندہ قبر چو نکل کے آ رہے اندے گل چ لوہے دا زنجیر چا نہیں سکدا میں کو آواز کھڑا دین دے ٹردے آندے آواز ہی دین دے آدن میں قبرستان دو نگاہ کیتی بوجھا بندہ ہی قبر چ نکلے
اندے حق چ لوہے دا کوڑا تر رہا، اوہی پہلے بندے دے پیچھو دوڑ رہا، ون کے اونی گردن کرے پکڑیں دے، اونی جان دوتے کوڑے پیا مرینا مرینا رہا، نال میں کو آدے عبداللہ پاک پیغمبر دا صحابی، ایکو پانی نہ پلاوی ایک خدا دا دشمن، ایکو پانی نہ دیوی ایک کافر خدا دا دشمن، روچا بندہ پہلے بندے دی جان دوتے کوڑے مرے نہ رہا مرے نہ رہا مرے نہ رہا، اوکو گھسیٹ کے کھیل کے قبر دے قریب گھن آئے، قبر ہی دھکا دیتے، او مارن والا بندہ قبر ہی آپ ہی غیب تھی گئے، مریجن والا بندہ ہی غیب تھی گئے۔ یادن میں یہ واقعہ دیکھ کے میں سیدھا بارگاہ نبوت پہنچا، میں سارا واقعہ بیان کیتے، میں پوچھے یا رسول اللہ یہ بندہ کون ہا جنی جان تے کوڑے مرینے پہ ہن؟ آپ نے فرمایا میرا پیارا یہ بندہ ابو جہل ہاوی جرا عذاب قبر مبتلا ہاوی، ایویں عذاب قبر مبتلا کئی واقعات ہیں۔ اور قبر دے واقعات دے حالات مختلف کتابیں وچ آئے کھڑن، اور میں بھی رسالے دے اندر یہ واقعات کتابیں تو نقل کر دیتن۔ چغل خور اوکو قبر دے اندر عذاب کیا تھی دہا، ایک بندہ اسلام کنے پھر گئے ہو کو عذاب پیا تھی نہا، یہ کئی واقعاتن کوئی ایک واقعہ نہیں، یہ قیامت دی پہلی پوڑی سیلی کے قبر ہے، اتھو چھٹکیوں اگو کامیاب ہیں، اتا پکڑی کیوں قیامت دے میدانی کامیابی مشکل ہے، نال پکائی ونجو میدان قیامت دے اندر رشوت نال کامیابی نہیں تھی ہونی، مال تے جائیداد پیسے نال کامیابی نہیں ہونی، اگر عقیدہ عمل صحیح کامیاب ہیں، اگر عقیدہ عمل صحیح کوئی نہیں کامیابی نہیں، زمین ترامی نہیں ہو سی، سورج سر دے قریب کھڑا ہو سی، 5000 سال دا دین ہو سی۔ قرآن آکھے کان مقدار ہوں خمسین الف سنتن 5000 سال دا دین ہو سی، یہ پیشی دا دن نے اندے اگو زندگی بھی ہونی ہے۔ کئی بندے میدان قیامت جی روندے کھڑے ہو سن، معافی منگ سن، توبہ کرے سن،
لیکن اللہ دی بارگاہ دے اندر انہیں دی توبہ قبول نہ تھی سی، معافی قبول نہ تھی سی، بلکہ قرآن وچ لکھا کھڑے کئی بندے اکثر رب آ اساں بچے قربان کریندے ہیں، بیوی قربان کریندے ہیں، کنبا قبیلہ لیندے ہیں، سب کو دوزخ دے عذاب کنے بچا، اللہ پاک آکسی نہیں ہو سکتا۔ قرآن سچائی کی جھوٹا؟ سارے بولو نا، یہ قرآن ہی چایا یود المجرم لو یفتدی من عذاب واقعی ہے، گناہگار تے مجرم اکسی ربا میں بچے قربان کرواتے تیار ہاں، ربا میں بیوی قربان کرواتے تیار ہاں، ربا میں برا قربان کرواتے تیار ہاں، و فصیلت ہلتی تو ہی ہے ربا میں کنبا تے قبیلہ قربان کرواتے تیار ہاں، ومن فی الارض جمیعا ساری زمین میرے قبضے جو ہویا میں قربان کرواتے تیار ہوں، سمن جن جی اللہ پاک بنو دوزخ کنے بچاوے عذاب کنے بچاوے، اللہ پاک فرمیسی کلا ہرگز نہیں، انہا لزا ندا تلی سوا، دوزخ ہی تیرے منہ نہ چمڑا ادھڑے تھی ریزے ریزے کرے سی، دنیا ہی تے میری پرواہ نہیں کی تھی، میرے قرآن دی پرواہ نہیں کی تھی، میرے آکام دی پرواہ نہیں کی تھی، جی دنیا ہی تے ساری پرواہ نہیں کی تھی، میں خدا دی بارگاہ دنڑ پیج حاضر تھیا گھڑی، میں خدا تری پرواہ نہیں کرنا، یہ ایک جادو تے نہیں، انہیں واقعات نال قرآن بھریا پئے، بے مقام روتے قرآن وچ لکھا کھڑے جر ویلے فیصلہ تھی ویسی دوز کی دوزخ دے اندر، بہشتی بہشت دے اندر، بہشت والے لوگ عیش آرام پہ کریں دے ہوسن، نعمتاں استعمال پہ کریں دے ہوسن، دوزخی دردناک عذاب وچ مبتلا ہوسن، او فرشتے جنہاں دی ڈیوٹی ہوسی دوزخ دا عذاب دے رہے ہوسن، دوزخی لوگ انہیں کو آکھسن اللہ دے ملائکاں فرشتے دربانو آپ رب کو آکھو ایک دہاڑے دی عذاب دی کمی تخفیف تا کر دے وے، کا عذاب کو کم تے ہلکا تا کر دے وے، اسا مصیبت تے تکلیف وچ مبتلا ہیں، یہ قرآن نے انہاں نے حال بیان کیتے، توجہ تہاڈی ہے، قرآن وچ آیا وَقَالَ الَّذِينَ فِي النَّارِ لِخَزَنَةِ جَهَنَّمَ ادْعُوا رَبَّكُمْ يُخَفِّفْ عَنَّا يَوْمًا مِنَ الْعَذَابِ، دو کی لوگ اکثر اگر دو رکھ دے دربانو اللہ دے ملائکہ آپ نے رب کو آخو ایک دن عذاب کی کمی تخفیف تک کر دے ویا، عذاب کم تے ہلکا تک کر دے ویا، اسا مصیبت دے اندر مبتلا تکلیف دے اندر مبتلا ہے، اللہ دے ملائکہ انہیں کچھ جواب دے سن، اے بات بات انسان ہو اولم تکو تاتیکم رسلکم بالبینات
چادر دنیا دے اندر نبی کوئی نہ آیا دنیا میں رسول کوئی نہ آیا جڑے تو اللہ دے قہر دے غلب دے جلال تے دو لکن اندر آوے نا حق بات سمجھاوے نا دو دلوں جواب دے تھن اللہ دے ملائکہ دنیا دے اندر نبی بھی آئے ہن دنیا میں رسول بھی آئے ہن انہیں آکام پہنچایا تبلیغ کیتی آئی لیکن اسا پرواہ نہیں کیتی اللہ دے کر سکدے قرآن دی تصریح توضیح تفسیر تفصیل پڑھو تو آپ کو پتہ چل سی کہ قرآن کیا آخری یہ ایک جا نہیں یہ تو کئی مقام دوتے دوست کی لوگ نا حال قرآن اچھ لکھا کھڑے بے مقام دوتے قرآن مقدس نے بیان کیتا دوست کی لوگ دردناک عذاب دے اندر مبتلا ہو سن چیخو پکار پہ کرنے ہو سن اوالا کرنے ہو سن بلکہ دوست کی لوگ جنتی لوگ نا آواز دے سن اوے جنت نا لوگو اللہ پاک نے تنو تے نام کیتا تنو تے احسان کیتا تنو بہشت عطا کیتا نعمت عطا کیتا عیش عطا کیتا آرام عطا کیتا سانو تے جنت دا پانی تے سٹو ہا جو دو دک دی بار ذرا پوچھ ونجے آ آرام تے فاقہ تھی ونجے آ جنتی لوگ انہوں کو جواب دے سن دو دک والا لوگو ٹھیک ہے اللہ پاک نے سانو تے نام کیتا احسان کیتا بہشت عطا کیتا نعمت عطا کیتا عیش عطا کیتا آرام عطا کیتا لیکن اللہ پاک نے جنت دی ہر شے دوز کی تے حرام کر دیتی ہے اسا جنتی تری امداد نسے کر سکدے یہ واقعات قرآن نے کیوں بیان کیتن اس واسطے جو لوگ نے عبرت کرن پکڑن عبرت حاصل تھی وے آپ اصلاح کرن قیامت کامیاب تھی وے اور تور علم ہووے دوستی دردناک عذاب مبتلا ہو سن دوزخ دا ہک انگارا تقریباً اٹھ دے برابر ہو سی دوزخ دی بھاگ کالے رنگ دی ہو سی دوزخ ہک نہیں بلکہ دوزخ دے کئی طبقے ہیں دوزخ دے تقریباً 7 طبقے ہیں جنہاں دا قرآن وچ مختلف جائیں دے نا لکھے کھڑن دوزخ دا ہک طبقہ اوندا ناں ہے جہنم دوجا طبقہ اوندا ناں ہے جہنم تیجا طبقہ اندن آئے سقر چوتھا طبقہ اندن آئے سعیر پنجواں طبقہ اندن آئے لدا چھواں طبقہ اندن آئے حاویہ ستواں طبقہ اندن آئے ہوتما انہیں دوزخ دے 7 طبقے دے اندر مختلف قسم دا دردناک عذاب ہو سی عذاب علیم ہو سی عذاب عظیم ہو سی اللہ ہر مومن کو بچاوے دوزخ وچ نانگ ودے ہو سن وٹھوئے ودے ہو سن تقریباً خچر تے کھوتے دے برابر نانگ تے وٹھوئے ہو سن
نبی صحیح فرمائے اگر دوزخ دا ہک نان تے وٹواں ڈنگ چ مارے 40 سال تک بندے دے جس وچ درد ختم نہ تھی سی. یہ تو آپ حساب کریں جڑے بندے کو پکڑ کے نانگ تے وٹھویں دی وادی وی سٹ دے سن, نانگ تے وٹھویں انہوں تے پے دے سن, اندا کیا حال ہو سی, کیا کیفیت ہو سی. او چیخو پکار کر رہے ہو سن, کئی ہزار ہا سال گزر گئے سن, ہزارے سالوں میں بعد اللہ تعالیٰ دوز کی لوگوں نال آپ کلام کرے سی, بات کرے سی. بس یہ اللہ دا آخری بیان ہو سی. ان بیان دے بعد دوزخ دے تمام گیٹ دے دروازے بند تھی وے سن, پہلے کھلے ہو سن. جب یہ اللہ پاک کلام کرے سی انہیں بعد دوزخ دے دروازے بند تھی وے سن, دوزخ کی ہمیشہ واسطے عذاب وچ مبتلا رہا سن. اللہ پاک ہزار سالوں میں بعد کئی ہزار سال گزر گئے سی, پھر ان نال اللہ پاک کلام کرے سی. ابے دوزخ والے لوگو, الم تکن آیاتی تتلا علیکم فکن تم بہا تغل بھول, کیا میرے قرآن دیتا تھوڑے سامنے نہ پڑے میں جان تو سونا نہیں تکذیب کرنے آوے, میرے قرآن کو جھوٹ لینے آوے, میرے آکام نی پرواہ ناوے کریں دے, میرے قرآن نی پرواہ ناوے کریں دے, میرے حکم نی تعمیم ناوے کریں دے. دوست کی لوگ جواب دے سن, مولا قالوا ربنا غلبت علینا شکواتنا وکنا قوما ضالین, ربا ساری بدبختی ساری تو خالے پا گیا سا گمراہ سے, مہربانی کر ربنا اخرجنا منا فإن عدنا فإنا ظالمون, ربا تکو دولہ کی تو نکال جا جے کر والا انہیں کروں ظالم آئے. اللہ پاک فرمے سی کان لکسو فیا ولا تکلمون, چکے تھی منجو میرے نال کلام نہ کرو, میں خدا تو نال گال کرواتے تیار نہیں. بس ایجو بیان تھی سی, بیان دے بعد تمام گیٹ دروازے بند تھی وے سن, دوز کی ہمیشہ واسطے عذاب وچ رہ سن. تو میرے دوستو, قرآن نے اس سارے واقعات بیان کیتن عبرت واسطے. بندے قرآن کو پڑھن, آپرو کی صلاح دی فکر تے کوشش کرن, لیکن اساں 15ویں صدی دے لوگ آپ رو اصلاح نہیں کر رہے, لوگوں کو موت یاد نہیں, قبر یاد نہیں, قیامت یاد نہیں. میرے دوستو, موت دی تیاری کرو, قبر دی تیاری کرو, قیامت دی تیاری کرو. موت دے آن کنے پہلے ہر بندہ ایک کوشش کرو جو اللہ تعالیٰ سارے تے راضی تھی پوئے, مقصود رب دی رضا ہے.
نماز کیوں پڑھتے ہو؟ رب راضی تھی وے. روزے کیوں رکھیں دے ہو؟ رب راضی تھی وے. حج کیوں کریں دے ہو؟ رب راضی تھی وے. زکات کیوں دیں دے ہو؟ رب راضی تھی وے. قرآن کیوں پڑھتے ہو؟ رب راضی تھی وے. تہجد، تلاوت، صدقات، خیرات، مقصود کیا ہے؟ رب دی رضا. اللہ تعالیٰ دعا کو میں کو قرآن و سنت عمل دی توفیق عطا کرے، پاک پیغمبر دا سچا غلام بناوے، حضور دی شریعت تجربات عمل دی توفیق عطا فرماوے. کافی گزر چکے، تسیں تھکے بیٹھے ہو سو، دین دے تھکے مانگے، میرا خیال ہے جو میں پہلی دفعہ تہاڈے کولو حاضر تھی ہاں، تسا ناراض ہی نہ تھی ونجو تے وت والا کدیں پروگرام رکھن والی آؤ، یہ ضروری گال ہے. پر تسا آخ بڑی ایک مولی لمبی تقریر کرینن سب تھکا دینن، بس میں لمبی تقریر زیادہ نہ کرینا، قبر دے حالات دے واقعات نوں رسالے چ لکھے کھڑے نوں تسیں کو پڑھو، نالے مختلف شہر وچ لوگ سارے خط لکھے نن، سوالات لکھے نن. پہلے تو میری عادت آئی اور میرے والد سیگی میں کرنے ہن کرنن زبانی طور دوتے جواب سوالات دے دو تاکہ لوگوں کی تسلی تھی ونجے. کچھ دہاڑے کنے میں التزام تے اہتمام کیتے جو این پرچے دے اندر میں سوالات دے جواب لکھاں دیواں تاکہ لوگوں کو ہمیشہ واسطے فائدہ تھی وے. کئی بندے سوال لکھا، بیت اللہ دے اندر سب کو پہلے نماز پڑھاؤن والا کون ہے، کیڑا بندہ ہے؟ بیت اللہ وچ نماز با جماعت تھئیے، او فاروق اعظم اسلام جب قبول کیتے انہوں نے حضور دی خدمت وچ عرض کیتے، یا رسول اللہ ہن گھر وچ نماز نہ پڑھ دے، بیت اللہ وچ آ کے پڑھسو. تفصیل نال انہیں جواب میں لکھے، میرا جواب آج پاک پیغمبر کتابت کائیں کنے کروینے ہن، کیرا بندہ واج لکھ دہا؟ وہ ہک بندہ نا تقریباً 40 بندہ ہا جڑا واج لکھ دہا، مختلف انہوں نے ڈیوٹے ہن، انہیں دے نام میں رسالت لکھ رہے ہیں. کچھ حضرات دے بیا سوال ہے، قرآن مجید دے حرف کتنے ہیں؟ لفظ کتنے ہیں؟ ایتا کتنے ہیں؟ رکوع کتنے ہیں؟ منزلہ کتنے ہیں؟ سورت کتنے ہیں؟ انہی تفصیل دسو. یہ شاید اس سکول دے پرچے اس قسم دے سوال آنن، سکولی بچے پوچھتے وغیرہ آنن. کیا سوال آ،
اسرائیل کے نبی دا نام ہے؟ حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دا نام ہے۔ مختلف قسم کے سوال ہی میں لکھتا رہنا، تھوڑے کو اگر پڑھن کا ٹائم ہوگی یہ پرچہ جنہوں نے بے مضامین ہیں، طیبہ طاہرہ سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے فضائل مناقب علم زو تقوی، جیویں حضرت علی دی خوارج نال جنگ تھئی ہے کون کامیاب تھے، بے مسائل بھی ہیں کہ اگر تساں پڑھو تو تاکو انشاءاللہ فائدہ دیسیے۔ تو خیال تو میرا ہے جو میں انہوں تاکو ہک ہک دیتی ہوئی ہوں لیتی ہوں نا، میں مفت نہ لینا، مدہ خوش تھے بیٹھو گئے مفت لینا پر لینا پائے انہیں دہ روپے قیمت ہے پر گلو اگر ہوگن پیسے دہ روپے گھنو نہ ہوگن جوتی پا کے اپنا گھر لگے ہو جائے جوتی اپنی چواہے۔ اللہ تعالیٰ دعا کو میں کو قرآن و سنت عمل دی توفیق عطا کرے، پاک پیغمبر دا سچا غلام بناوے، حضور دی شریعت تجربات عمل دی توفیق عطا فرماوے، و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ دعا خیر، اللہم صلی وسلم علی سیدنا محمد نبی المجید والی عدد کل مادو من لگت دائمان ابدا، ربا ساکو نبیان والے راہتے چلا، صدیقہ والے راہتے چلا، شہید والے راہ تے چلا، سارا خاتمہ ایمان تے چا فرما، مرد ویلے پاک پیغمبر دا کلمہ ساری زبان دیتے ہوئے جتنے حضرات موجود ان سارے تے راضی تھی، مولا سا کو پکا نمازی بنا، سا کو حاجی بنا، بیت اللہ دا طواف نصیب فرما، عرفات دی حاضری نصیب فرما، تمام باشندگان پاکستان تے راضی تھی، رب پاک پیغمبر دی ساری امت تے رحمت فرما، ساگو صراط مستقیم طریق مستوی تے چلا، جتنے حضرات موجود ہیں تشریف جن ہیں نیندر چھوڑ کے ہیں بیٹھے نگالی سنے نے، انہیں دا آمنا باہنا سننا منظور تے مقبول فرما۔ یا اللہ میں جو کچھ بیان کیتے تیری رضا واسطے بیان کیتے، تیری مخلوق دی خیر خائی واسطے بیان کیتے منظور تے مقبول فرما، میں کو دین دی خدمت واسطے مختص منتخب تے قبول چا فرما، کہ عوام نہیں آئین خواص انتظامیہ والے حضرات تشریف گھن آئین، یہ حضرات تامن شدے کرنے ودن، ربا ان حضرات مال وچ رزق وچ اولاد وچ گھر وچ ایمان وچ برکت پیدا فرما، جتنے حضرات موجود ہیں تمام حضرات مال وچ رزق وچ اولاد وچ گھر وچ ایمان وچ برکت پیدا فرما، سارے لوگ تے رحمت فرما، زمین تے جتنے بیمار ہیں شفا عطا فرما، جڑے پی اولاد ہیں نیک صالح اولاد عطا فرما، جنہیں کو اولاد دیتی انہیں کو ماں باپ دا فرما بردار بنا، یہ مسجد جنہیں بنائی ہے ربا انہوں نے گھر میں برکت پیدا فرما، جنہیں زمین دیتی ہے مسجد تعمیر کیتی ہے، مسجد بنائی نے زمین دیتی نے انہیں حضرات دے مال کی رزق کی اولاد گھر ایمان کی برکت پیدا فرما، مزید انہیں کو مدرسے دے بناون دی توفیق عطا فرما، تب بنا لا تدی کلو بنا بعد از ہدیتنا وحب لنا من لدنک رحمۃ انک انت الوہاب، ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار،
صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و آلہ و اصحابہ اجمعین، لا الہ الا محمد رسول. ابھی آپ حضرت مولانا محمد عبدالستار صاحب تونسی رحمۃ اللہ علیہ کو سماعت فرما رہے تھے. آپ سب دوستوں سے گزارش ہے کہ میرے چینل کو لائک سبسکرائب اور شیئر کریں، اور ان علماء کرام کے بیانات کو اپنے دوستوں میں بھی شیئر کیا کریں تاکہ دین کی باتیں اور دوستوں تک بھی پہنچ سکیں. آپ سب دوستوں کا بہت شکریہ. ملتے ہیں ایک نئی ویڈیو کے ساتھ، تب تک کے لیے اللہ حافظ. پاکستان پائندہ باد.